السلام علیکم دوستو، کیا حال ہے؟ تساں ݙیہدے پئے وے ساجد گولڈ فارم، لالیسن کروڑ سے اساں تہاݙی خدمت وچ حاضر ہیں پئے۔ انشاءاللہ اڄ 17 تاریخ ہے، جمعہ دا ݙینہہ ہے۔ اے تہاکوں ݙکھیندے پئے ڈی ڈی ای دے راجن پوری دے ٻچے۔ ٹھیک ہے، ݙکھاؤ۔ انشاءاللہ فار سیل ہن پئے۔ سکرین تے ساݙا نمبر ہے پیا، انشاءاللہ رابطے چ ضرور رہسو۔ اے کتنے پٹھاں ہن اپݨا عباس بھائی؟ اے پنج ہن۔ پنج پٹھاں ایندے وچ کھڑیاں ہن۔ تے بریڈر؟ ترے بریڈر ہن پئے۔ اچھا۔ تے ݙو پٹھاں ہن۔ اچھا، ݙو پٹھاں ہن پئے۔ ترے بریڈر ہن۔ ٹھیک ہے، وت ڄل کے اڳاں تہاکوں انہاں دی تفصیل قیمت اڳلی وچ ݙسیندے پئے ہیں۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تساں ݙیہدے پئے وے ساجد گولڈ فارم، لالیسن کروڑ سے۔ انشاءاللہ ساݙے نال رابطہ کریسو، انشاءاللہ اساں تہاݙے نال تعاون ٻہوں کریسوں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے وے ساجد گولڈ فارم، لالیسن کروڑ سے۔ انشاءاللہ سکرین نمبر ہے پیا ساݙا، انشاءاللہ رابطہ کریسو تے ساݙے نال رابطہ انشاءاللہ ضرور رکھسو۔ ساجد گولڈ فارم ݙیہدے پئے تساں کروڑ لالیسن توں۔ ماشاءاللہ ٻہوں اچھا فارم بݨایا ہے بھائی ہوݨی، ساجد ہوݨی۔ تے انشاءاللہ انہاں کولوں کافی سارے تعداد نال ٻکرے ٻکریاں سیل ہن پیاں۔ تے کافی تعداد دیاں نسل دیاں ٻکریاں ہن، راجن پوری، باقی دارا دین پناہ دی نسل وچ ہن پیاں۔ تاں جیڑھی ایندی تساں ٻکری پسند کریسو انشاءاللہ تہاکوں ایں تے مل ویسی تے اور سستی ترین بہترین ریٹ تے تہاکوں بھائی ہوݨی ݙیسن۔ تے انشاءاللہ نمبر انہاں دا سکرین تے شو تھیسی تے اوندے تے رابطہ کر کے، بھائی ہوݨی نال رابطہ کر کے تساں سستا ترین ٻکریاں وصول کر سڳدے وے۔ السلام علیکم دوستو، ساجد گولڈ فارم ݙیہدے پئے ہو تساں۔ ماشاءاللہ اے راجن پوری ٻکریاں بھائی ہوݨی رکھیاں ہوئیاں ہن ایں فارم دے وچ۔ تے ٻہوں اچھیاں ٻکریاں ہن ماشاءاللہ تے فار سیل ہن پیاں۔ جیڑھے دوست کوں چاہیدیاں ہوون، سکرین تے نمبر شو تھیندا پئے، ایں نمبر تے رابطہ کر کے تساں وصول کر سڳدے وے۔ تے انشاءاللہ جائز سستے مناسب ریٹ تے انشاءاللہ انہاں کول تہاکوں ٻکریاں ملسن۔ تے باقی کوئی دھوکا فریب ٹھڳی دا کوئی کم نہ ہوسی۔ تے انشاءاللہ جیڑھی شے ݙکھیسوں، جیڑھی شے پسند کریسو، اوہا چیز ہی تہاکوں بھائی ہوݨی کوں ملسی۔ تے انشاءاللہ ڈلیوری پورے پاکستان وچ انہاں دی ہے پئی۔ جیڑھی جگہ توں آکھسو، تہاکوں اتھائیں مل ویسن بھائی۔